بسم الله الرحمن الرحيم. وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا أهدى منهم فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها. سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك. يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا. قل انتظروا إنا منتظرون. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم. मज़मून सिर्फ दीन इस्लाम ही मजबूत व महकम दीन है और इब्राहीम अलैहिस्सलाम का मसलक भी यही रहा है। मतलब इस कुरान मजीद को हम ही ने नाजिल किया है। ये बड़ी बरकत वाली किताब है। इसमें दिए हुए अहकाम की पैरवी और तक़वे की रविश ही से तुम पर अल्लाह की रहमत होगी। सही सिरात मुस्तकीम और इब्राहीम अलैहिस्सलाम का मसलक भी यही है।
ان کا جو ایک خدا کے ہو کر رہے تھے، کہو کہ میری نماز اور میرے تمام مراسم عبودیت، میرا جینا مرنا سب اللہ ہی کے لیے ہے، جو ساری کائنات کا پروردگار ہے، اس کی ذات و صفات میں کوئی شریک نہیں ہے، اسی کا مجھے حکم دیا گیا ہے، اور سب سے پہلے سر اطاعت جھکانے والا میں ہی ہوں۔ ہر شخص خود اپنے اعمال کا ذمہ دار ہے، اور سب کو اسی کی طرف پلٹ کر جانا ہے۔ اس وقت سارے اختلافات کی حقیقت تم پر کھل جائے گی۔ ہم نے انسان کو عقل اور علم اور ارادے کی قوتیں عطا کی ہیں، جن کی بدولت انسان کو کل کائنات پر حاکمانہ اقتدار حاصل ہے۔ دراصل اس میں تمہارا امتحان مقصود ہے کہ کون اس اقتدار کو ہماری ہدایت کے موافق استعمال کرتا ہے اور کون نافرمانی کرتا ہے، جس کی جزا و سزا کا فیصلہ آنے والی زندگی میں ہو جائے گا۔